دا حزت تصیر افغانستان لکڑی والا نا گانا کی فرمائش کرنو افغانستان لکڑیان غلامد محمد اسنی افغانستان بکتان زائر زائر نثار احمد سیاد چاغیان اساق صدف ایران میر جوان نور احمد بلوچ مسٹ پردیس موغی بازار زار کلا پل نام پکن تے دیدار مسٹ پردیس موغی بازار زار کلا پل نام پکن تے دیدار خیالات نا برے ردے انیا مٹ خوشو کا اس بکنا پینو شار منو چلی نیان زائیر خنتون قسمت نئی تے ظلم سمس ننتون پرتی نیان زائیر خنتون قسمت نئی تے ظلم سمس ننتون خڑین کا تی تو روئے دیر کم کی دل تو رہی نو مروئے دیر کنا خڑین کا تی تو روئے دیر کم کی دل تو رہی نو مروئے دیر تی اٹھتا نیا کن تو نیا تاکھو اوال اسنا کن کی نیا توئے دیر مرو چی نیا کنا خوشی تام بہار نیوس کن کی ازار ٹھوپا دار نیوس کنا خوشی تام بہار نیوس کن کی ازار ٹھوپا دار نیوس والے چاسانی ابنیں گے مفاد کن کی داس کان تا انتظار نیوس مرکی نیان زائیر خندو قسمت کرنے بس مسن تو تینا حالے کرنے جوڑ فقیر نیکی اوغی کینو عزت حسیر تینا حالے کرنے جوڑ فقیر نیالت وقتی جیتا اٹھ دو اگا باور کس کا ناؤس مسجیر مرٹی نیان زائیر خندو قسمت کرنے مسلم تو مردو چینے آن زائیر خان تو قسمت نائی تے ظلم سے مسلم تو مسجد پر دیس اوغی بازار زار کنا پل نام پکن تے دیدار خیالات نا بری ردی انیا مچ خوشو کا حسد کنا پینو شارمو